جه دیار کردم باش نوچه این دمجمیر شش دست بید که از بهار عدنان از جواره پیشکش کم. دل دوانه که طایبه دهش بو آرکی اندام کمیته ناوندی یا پارتیا دموکراتا کردستان سوریا را گهاند که اوی بری خو بده عفرینی ایرو عبدالرحمن آپو اندام کمیته ناوندی یا پارتیا دموکراتا کردستان سوریا جه باجار گرکرگی روش آوای کردستانی را گهاند که اوی بری خو بده باجار خوی عفرینا روش آوای کردستانی ولی جمع خلکی خو راوسته. برپرسیاری اوفیسا پیوندی نشتیمانی پارتیا دموکراتا کردستان سوریا سربس بردانا خباتکاری کرد عبدالرحمن آپو لگل کرد پیروز کرد و گفت که به تو آوایی که زندان وینا خباتکاران ناشکینه. دگو دارکی ده سعید عمر برپرسیاری اوفیسا پیوندی نشتیمانی یا پارتیا دموکراتا کردستان سوریا را گهاند که خباتکار عبدالرحمن آپو اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریا آزادیا خواهرگرد پشتیش کاندن و تکبرنا تاوایان پیلانین دجمنین کردستانی. هروا سعید عمر دگودارا خود بحثا خباتکاری کرد بهزاد دورسن اندام پولیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریا یکو هینا دی زندانین تاری ین پیده ده و که گوت و که اف بتنی خالک رشد دیروکا دست سرکرین دورسن ده. دازانین که بهزاد دورسن و عبدالرحمن آپو خباتکارین یک دوزینه و گرتیه یک دوزینه. ده بردوامی پیشوازی کرنا خلکی یکو دلخوشیا خو به سربس بردانا خباتکار عبدالرحمن آپو ددنا خویا کرن ایرو خباتکار کرد عبدالرحمن آپو اندام کمیته آناوندی پارتیا دموکراتا کردستان سوریا سردانا باجاروک گرکلکی کر ده مراسم پیشوازی کرنه ده کرد پرور و ولات پاریزین کردستان جتوای دورا آلیان و گرکلگی بگرمی بجداری ده مراسم پیشوازی کرنه لی خباتکار عبدالرحمن آپو کرن و دلخوشیا خوا به سربس بردان آپو دانا خویا کرن و تکس کر که اویل سر ریبازا کردایتیه ریبازا بارزانی نمر بردوام بن و تو هزک نکاره وینا ملتکی آزادی خواست بشکینه. ده چارده وی مهده خباتکار کرد عبدالرحمن آپو جزندان پی ده سربس هات بردان او جی پشتی در باسبونا سالک و 4 ماهان جه گرتنه. دوز هلگیرا خوی ربازا لالو درا پر لدوزه وقفنرا پر لدوزه وقفنرا خوی هنوشتا جنا بگرا لما سروک زهر زرا قجنیشانا تبقو هنا بابته دلیر و کارکنا سب روز به جبنجنا ترا پر حزبو عبدالرحمن آپو اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریا را گهاند دما کو هات دست سرکرین پیده لسر پرسا عفرین تومت آراستی وی کرن و هروها یک جسدم گرتنی درکتن لسر تلفزیونی بو. خباتکار کرد عبدالرحمن آپو اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریا دبیجه تومتا کو پیده آراستی وی کری درباره عفرین بو و پیده به دست سرکرن و بنچافکرنه نکاره باوری انما بکاره. دل دوانک تایبت عبدالرحمن آپو جبو مال پرا فرمی یا پارتی دموکراتی کردستان را گهاند. کود دما کو هات دست سرکرن پیده لسر پرسا عفرین تومت آراستی وی کرن. هروها یک جسده میگرتنه درکتن بو لسر تلفزیونه. هروها آپو دازانین کو او بتنه د زندانه که ده نما و چندین جار اسایشا پیده لیکولین لگلوی کرن و او جبو چندین زندان و شوینن جدا جدا و گوهستن. بو نمونه حلب، شهبه و چند جارکی او رادستی دزگهن اولهی ین رژیم سوریه کرن به تایبتی اولهی ولات آنکو امن الدوله. عبدالرحمن آپو اشکره کر کو بهتر جسه مهان د زندانا تکانه دبو و گلک او اشکنجه دان و چندین مهبورین کمالبات خوا و دوست و حوالن خوا ندیدیتن و تو کس یانجی آلیکی نزانی بون که او دیجیان ده مایه یانجی نا. اندام کمیته ناوندی یا پارتیا دموکراتا کردستان سوریا گوجی که اف کریارن پیده دکه و سیاستا تک آلی یا که لسر عرده بجه دکه
gelek şaşe û pêwîst e PYD li xwe vegere û kiryar û siyasetên xwe bikhare. Serok Mesûd Barzanî bi hilkefta serbestberdana Abdurrahman Apo peyameke belav kir û têde dilxweşiya xwe nîşa da û got ku pêwîst e xebatkarekî mîna Abdurrahman Apo di zindanên dijmin de baya nek zindanên aliyekî Kurdî. Di çardehê vê mehê de xebatkar Abdurrahman Apo ji zindanên PYD serbest hate berdan. Ew jî piştî derbasbûna salekê û 4 heyvan li ser zindankirinê. سەرۆکەی حکوومەتە دەمکیە سووریا ji bo hilbijartina heykelekî nû ji bo encûmenê bajarê Reqayê vexwendin ji bo lêdarxistina civînekê belav kir. Bê ku nûneratiya bajarê Reqayê ya enekesê vexwendinê bike. Di daxuyaniyê de Cewad Ebûheteb serokê حکوومەتە دەمکî ya Sûriye vexwendin ji bo lidarxistina civînekê li bajarê Orfa yê li Tirkiye lê rêkefte 11/11/2018 ji bo hilbijartina heykelekî nû yê encûmenê Reqayê belav kir. Di daxuyaniya Ebûheteb de vexwendin ji bo tevaya aliyên Reqayê hatiye şandin. Bi tenê nûneratiya bajarê Reqayê û girêspî yê encûmena niştîmanî ya Kurdî li Sûriye nehatiye vexwendin. Di daxuyaniyê de nûneratiya bajarê Reqayê û girêspî ya enekesê bang li raya giştî ya cîhanî, Erebî û Sûrî û bang li hevpeymaniya niştîmanî ya opozîsyona Sûriyê û bang li emîndariya giştî ya encûmena niştîmaniya Kurd li Sûriyê û bang li xelkê xwe lê parêzgeha Reqayê kir ku ew ji daxwaza serokê hikûmeta Sûriyê ya demkî ji bo hilbijartina heykelekî nû ya encûmena bajarê Reqayê ne agadarin. Nûneratiya bajarê Reqa û girêspiya Encûmena Niştimaniya Kurd li Sûriyê daxuyaniyek derbarê daxwaza serokê hikûmeta Sûrî ya demkî ji bo lidarxistina civînek li Tirkiyê belav kir û têde matmaya xwe nîşan da. Di daxuyaniya xwe de nûneratiya bajarê Reqa û girêspiya enekesê de bang li raya giştiya cîhanî Erebî Sûrî û bang hevpeymaniya niştimaniya opozisyona Sûrî û bang li emîndariya giştiya Encûmena Niştimaniya Kurd li Sûriyê û bang li xelkê xwe li parêzgeha Reqayê kirin. ku ew jî daxwaza serokê hikûmeta Sûriya demkî neagahdarin. Nûneratiya bajarê Reqa û girêspiya enekesê got ku ew neagahdarin ji daxwaza Cewad Ebûheteb serokê hikûmeta demkî ya Sûrî ku têde vexwendin ji bo lidarxistina civînekî li bajarê Orfeyê Tirkiyê. Ji bo hilbijartina heykeliyekî nû ji Encûmena Reqayê neagahdarin. Nûneratiya Encûmena Niştimaniya Kurd li Sûriyê di daxuyaniya xwe de got ku ev helsûkeftina serokê hikûmeta demkî ya Sûrî helsûkeftineke neberpirsiyaran e û ciha mixabinî ye. Nûneratiya bajarê Reqa û girêspî daxuya kirin ku ev karvedana serokê hikûmeta demkî ya Sûrî kiryarek mebest jê dûrkirina aliyekî destnîşankiriye ji bo proseya dîmokrasî li bajarê Reqayê û ev kiryar ziyanê pêkvejiyanê û hevsengiyê navbera pêkhateyan de digihîne. Her wiha nûneratiya Encûmena Niştimaniya Kurd li Sûriyê got ku di civîna biryara li Orfayê were li darxistin tû nûnerên Kurdan têde amade nabin û ew civîn yan jê ew pîlan ser nakeve. Wê wekû caran berê çarenivîsa karên encûmenên ku li wê civînê werne helbijartin wê ne serkeftî bin. بله تماشاوانین هێژاش بەرگۆت و بێژیەک بێتر لەسەر داخوایانیە ئەنجومەنا نیشتیمانیە کورد لە سووریێ نونەراتیە ڕقا و گەرەی سپیا و وێسبا لە تورکیە وەرە لێدارخستن ناژی مەمیڤانداریە شێرزان عەلو ئەندامی ئەنجومەنا خۆجەهی یا ئەنەکەسێ لە ڕقای کریە دەماتە باش بەبرێز سرچاوان مۆجی باش باشە مامۆستا داخوایانیەوەش بۆ چ بوو ئەف جوین چیە ji بۆ چێوێ هاتیە دارخستن ji ber çێوە ناڕازیبوونە خۆ دەربارەی vêyekê xuya kirin راستی يعني قال لك مجلس تشيبون دعوة مجلسي مجلسي الرقيري كردارة دعوة جمالة نادي شاندن جارك جمالة دعوة شاندن المؤتمر تشيبو لعين تابع وشاغي سروك ائتلاف حاضر بنا سروك ائتلاف رياض سيف بو او مؤتمرة فشلي وإيروجي هاتنا يعني مجلسك محافظة رقيرة تشيكن وبدعوة جمرة يعني دعوة جمرة ناتية بوفي هواي تبي كفا أوا يعني فا مجلسة
هيرو تابع ائتلاف حكومة سوريا المؤقتة جرقا تيدا حاضر بنا أما دعواج مراناتيا باشا ما مستوى تدبيجي كو دعوة جوار نهات يجبرتي هون وكا كرد دعوة جوار نهات يا هون نهاتنا دعوة كرين جبرتي سدما فيكي تشي جبرتي هون وكا كرد هون جفيج فيني ببارمانا والله هيفا برساعد بين بلكي جوان تكرن يعني أم نكون برسافي أو بدن جبر أم نزان ش أسباب وان هنا ما بوار داين وستاندن بركريا وام باش زانن يعني أدبم بلكي يعني عقلية بعقلية تشينابا يعني بشتي ملاتي مريب حزاران وفا خرابوني سوريا وقصا ما كار وخبات كريه والسبب كارك ديمقراطي شبه إيروجي أو نام تهميش تكنا ببينن يعني كارك شاشة وجواب برساج جوان دبا يعني نزانن چه سبب يعني باشا ما مستوى جفيج فيني نهات هون أقادار كرين لا والله يعني ما دعوة حتى ما دعوة حتى دي يعني مجمع كاس نيوانين ما دعوة دي يعني ما خبر ما جهة نا دعوة جمراتي أنا أو نبي يعني باشا ما مستد نرين عن تدا أفجفين وي سركفتي با كو إنه نرين كرتي دا نبج دارن إيه سركفتي با يان وكا يان وين سركفتي بد نرين عن تدا راستي اشترت شكي بيجم يعني هيرو كاس سوريا دا سركفتن نابينه و كسكي دنيان مكونة كيدن تهميش بك مثلا يعني إيرو أي مجلس تبع أي كارد تبع أي أو تبع إيرو مثلا إدارة كل مناطق كردي شيبوني يعني حاضر بوني متى بخوا يعني نجشتي أوانا إيروجي فلاجي ما تهميش بكنو واد بينم يعني نكو متقارج بالرقة يعني محافظين رقة إذا إيرو زيادتري سج سادي ملتي كرتي هاي جرق ملتي كرتي إذا موجود بين مجالس إذا حرتشتي إذا حاضر به باشا ما مستد چه پروژه البيشيا وهي و چه قاف ديناي بيشيا خوا والله دبينن أول كيمي أو تنكو محاسبة كسيبة كان إيرو دواري علامي دا دواري هفالي ميد ائتلافه دا مراسلي وان دا كنا مجوان دا خوازنا كو في موضوع شروفا بكن وكا برسفا في تشتي بدن چما امنا نباش دان هندري في ابدا باشا تتكارش مرة بحثا كردام كي ريجيا كردان لرقاي چنده تاخيوي چندن دوري نسر رقاي و جماريا كرداتي ده چنده كرد بگشتي بكاتيا چنده تي بگشتي لسر سرانساري رقاي راستيش ترى بين دورة أبدا يعني ريجيم هبو كرد محروم بوجه حرتشتي ومخوز زاننجي مجزرة كوتشي بو ده حزار ودهان ده نوروز ده تشي بو دجي كرد رقاية وبشتي يكون ريجيم دركات جيش الحر اللي ورد أبو ديسا يعني أوكي حاضر بونا كرداد درادة تنابو و تعداد كردا يعني نسبة كرداد هندري رقايدا نكيم تري سديس يعني و اجترى أبي باجي بامتاخ وأبي خوجي يعني بالمدينة دا أحياء كردي برن يعني وإيه كافنجي هنا يعني إيه بر كافن هنا تاريخيا كافنجي هنا وإيه أوجي هنا إيجار المناطق أبي كردان جندي كردان وباجاروك كردان إيه تابعي رقي مسألة الأبيض دردوري عين عيسى يعني كرد موجودون باشا سپاس بو شرزان علو اندام انجمن خوجهیه انا کسی لرقای تگل مبوی زور سپاس بو بجداریاته لباجار عمود کردستان سوریه مراسمین به هدایت اندام پارتی دموکرات کردستان سوریه و سروک خوجهی عموده یا انجمن اجتماعی کرد لسوریه عبدالوهاب محمد کرمی لدارخست کو هجمارک مزن جخلکن باجار و حوال و دوستن عبدالوهاب سردانا
کۆنێ بەهیداری کرن عەبدولوەهاب کورمی دوه لە عامودێ کۆچا خۆیان داوی کرد پشتی کۆژیانە خۆ هەمی دە خزمەتە پاردی و رێبازە بەرزانی دە دەرباز کرد و لێ کوردستانە عامودێ تەرمیوی بە خاکی هاتە سپارتن. شاندك جي خوجهية رقاي يا كوباني يا انجمن اجتماعي كرد لسوريا سردانا خباتكاري كرد عبد الرحمن ابو لقامشلو كرين پیروزباهی لسربس بردانا وی جزندانین پیدا کرن. شاندا خوجهیه کوبانی به سروکاتیا خلیل زینو اندام امینداری گشتی یا انکسی بو و گوتنک جالی عدنان بوزان اندام خوجهیه کوبانی هاتا پیشکش کرن. تدا بحثا خبات و شیوهی کرن و گوستنا وی دناوا زندانان ده ددمکی ده کو عفرین دور پیچ کربو. دروشک گلک خراب ده در باست بو پیوست عفرین بکسن مینا آپو هبن. شاخ سوئیس رایا یا پارتیا دموکراتا کردستان سوریا بروسکا بهیداریش بو اندام کمیته ناوندی یا پارتیا دموکراتا کردستان سوریا عبدالوهاب کرمی شاند دوی بروسکه ده هاتیه کو دلکی غمگین وان نوچیان کوچا داوی یا کرمی بهیستن هیوی کرن کو جهوی بهشت به و آرامی جهوال و دوست و مالباتا وی رخواستن. لوليرا پایتخت جی رخصنا هوليرا یا پارتیا دموکراتا کردستان سوریا مراسمین بهیداری اندام پارتیا دموکراتا کردستان سوریا و سروک خوجهی عمود انجمن اجتماعی یا کرد لسوریه عبدالوهاب محمد کرمی لدار خست. تدا هجمارک مزن جه جماوار پارتی و حوال و دوست و خزم عبدالوهاب آماده بون که بریاره حتی هیاما دو روزان اف مراسم لهوليرا بردوام بن. راستی یعنی وقتی تیرا جیاناوی و خباتاوی گناکی باوی آلان وکی سال هفته دی دوی سال نیوی هفته دی یعنی هفته پنجاه برجو دی تغلی پارتی بوی از چقا بیجم حقی بناده می وک الجمر از وک برای می مزن وک باوی کی بو وک ریبرێکی بوو وەک ژمەر و ملەتی خوڕ و خەباتە خوڕ و ڕێبازە خوڕ gelek azar dîtin dikarê Xwedê di xebata Xwedê êş û azar û astengî û girtin û gelek êş dît di xebata Xwedê lê em çiqa bêjin em nikarin heqî bidênê xebata wî karê bû kir û ber miletê Xwedê û ber qediya Xwedê û ber rêbaza Xwedê. عبدالوهاب خۆرتێکی چلنگ بوو خۆرتێکی حزبی بوو سەرنهجێ بەرزانی تربیە بوو و بەرزانی بوو حتا چوو ڕەحمەتێژ بەریدا ئاک دربێسیە و عامود و قامشلی و ئەزم سرێک عنیە و تلتمر و حەسەکێ ئەوی تانیش قامش لۆتانی عامودێ مەژ عامودێ دبرد دکەران بسیارە خۆی خاص بێ لقائی تشتك إنسانك فعلا كاركر بو كاركي سياسي ذكر بكل معنى الكلمة برزاني بو سرنهجي برزاني تربية بو پارتیا دموکراتا پیشوروی کرد لسوریه کنگره خواهی 15 لدارخست و بو جارا 15 حمید حجدرویش و که سکرتر گشتی پارتیا دموکراتا پیشورو یا کرد لسوریه هاته هلبجارتن. ده کنگره 15 پارتیا دموکراتا پیشورو یا کرد لسوریه بداوی هات و تیده جارکا دن حمید حجدرویش به به هبونا رکابر و به توای دنگان جبو پوستا سکرتری گشتی پارتیا دموکراتا پیشورو یا کرد لسوریه هاته هلبجارتن. پارتیا دموکراتا پیشورو یا کرد لسوریه لسال 1962 هاتیه دامزراندن و جوی دمی و حتا وکه ایرو حمید حاجی درویش سکرتری گشتی یه اوی پارتیه.
شاخه سویسرا یه پارتیا دموکراتا کردستان سوریا بروزکا بهیداریش بو اندام کمیتا ناوندی یه پارتیا دموکراتا کردستان سوریا عبدالوهاب کرمی شاند دوی پروزکه ده هاتیه کو به دلکی غمگین و نوچه کوچا داوی یا کرمی بهستن هیوی کرن کو جهوی بهشت و آرامی جهوال و دوست و مالبا تاویرا خواستن. رخصتنا آلمانیا یا پارتیا دموکراتا کردستان سوریا بانگا وجاندنا بیرانینا 22 یا شهید بونا کمال احمد درویش امیدار گشتی بره یه پارتی و شهید شیخ موسی یوسف و بیرانینا هشتان یا اوغرکرنا سکرتیر بره یه پارتی دهامیرو لگوری دخویانی رخصتنا آلمانیا یا پدکسه وی روژا یک شمه ریکفتی هجده هیوا یازدهان دمجمیر یک نیرو لباجار دورتموند اف بیرانین وره وجاندن. خوجهی دار شکران یا یکیتیا خوندوان و جوانین دموکراتی کردستانی روژاوا سمینارک روشنبیری لکمپا دار شکران لدارخست. لکمپا دار شکران یا پنابرین روژاوای کردستان یکیتیا خوندوان و جوانین دموکراتی کردستان روژاوا خوجهی کمپا دار شکران ده روژائین سمینارک دبن سرناوی رولا سازین خوندوانان لهرما کردستان بریک خستن کرد. سمینار جالی ماموسته محمد شیروانی برپرس شاخ یکیتیا خوندوانین هرما کردستان یه در دورا هولیری و احمد محمد امین برپرس شاخ هرما کردستان یکیتیا خوندوان و جوانین دموکراتی کردستان روژاوا هاته پیشکش کرن. ده سمینار ده بدهان جه اندام خوجهی دار شکران یا یکیتیا خوندوان بجدار بون و رو شار خستنی و خوندوانان ده سمینار ده هاته شروع کرن و گنگش کرن. بکەی بێت و بۆ چوونەچی بۆ بکەی بۆت بە دەردەکەوێت کەوا بەتنەک داخوازی طلابێ مەجی هەنە بڕاستی زۆک ڕئیسە لجنە ئەولیا الئومور مە پرسن جوواکردن ئەنو دابینکردنا کتێبە هەنێک ئاریکار بن بهتر بوارە سەر طلباتی و طلابێ ما بوارە يعني متجاوب بن ئەم دخوازن گەلکی متجاوب بن بارە ڕاستی هەمومانە يعني باستیجابە ام دخوازن کو هنکی آریکار من بهتر جهالو اجتماعاتنا دیتری بارا چه بکن ج استازارا ج مدیرارا میزن که دخوازی و طلبات چنه باسیا ماموستا احمد او حوالی دقل هاتی براسی جهشان زیب و گاورو هادن جمع يعني انقلك متطلبات خطابيا هبون کو پیشکش کن وکی طلبات كرديا هشتا مزان يعني مطلوبه یا نمطلوبه وقلقا برسكر سر كتابة مع كتابة وكتابة طلابة نبون وماموستا مكتبة هشتا قلق نه اختصاص نعم تخوازن اختصاصي وا دابين بكن رصير وفي سمينار قلق جرينج بوشبو خويا كرنا دورة اتحاد طلبي ورجافي كردستان وتنسيق ويل اتحاد يا طلبي يا ديمقراطي كردستان العراق ياقو تشاوا تنسيق بكن طلابي ما هرنا جامعاتا وبريفا بريا خببن و تشيبي واستيوا جهنا بجهنا جهاتي بيون ديدار راسيام قالي كيف خوش من بهاتنا واني وتشتكي بيروز بو لەگەر هەواڵانمان لێ چێتی خوێندنوان و جوانی لقی هەرێمی کوردستان لە خزمەت لاو قوتابیانی سنووری کەمپیدارە شەکران و بۆ ئەوەی مێژوێک لە یەکێتی قوتابیانی کوردستان و کار و خزمەتانە و ئەو تێکشانێکەوە لە ڕابردوو لە پێناو خاک و نیشتیمان و توێژی قوتابیان کوردانە پێشکەش و ئاشنایەتیان بە لاو قوتابیانی ئێرە بکەین و هەروە کار و بەرنامەی یەکێتی قوتابیانی کوردستان لقی دەوروبەر لەگە هەواڵان یەکێتی خوێندنوان و جوانی هەرێمی کوردستاندا بۆ ئەوەی خزمەتی زیاتر بە لاو قوتابیانی ئەو سنوورە بکەینەوە دانانی چەندی بەرنامە و کار و چالاکی هەمە چەشن کە یەکەمیان ئەوڕۆ بوو پێشکەشکردنی سمینارێک لەگە هەواڵانمان و هیواداری لە داهاتووشدا بە هاوکاری هەموو لە خزمەتی زیاتری ئەو سنوورە و کەمپیدارە شەکران و قوتابیان و لاوانی ئەو سنوورە بگەینی ئەم وەکی یەکێتیا خوێندەوان و جوانان دیموکرات کوردستانی ڕۆژئاوا سمینارێکمە دەست پێ ئانی لە کەمپا دارە شکرانێ مامۆستا ئەحمەد شێروانی و مامۆستا ئەحمەد لەسەر پرسگرێکی طلابان و قوتابیان و طلابên زانکۆی.
لهولێرە یەکیتیان ویسکارên Kurdistana Sûriyê semînareka wêjeyî wê birêkxistin bike. Yekîtiyan vîskarên Kurdistana Sûriyê bi alîkariya dezgeha Sema ya Çand û Honerê li Hotêla Capitol semînareka wêjeyî li Hewlêra paytexta Herêma Kurdistanê birêkxistin kiriye û vexwendineka giştî derbarî wê semînarê belav kiriye. Li gorî vexwendina yekîtiyan vîskarên Kurdistana Sûriyê semînar ji aliyê Dr. Ferîd Saedûn dibin sernavê Prêzgirêka Ziman di wêjeya Kurdî de Roja Duşemê 19 vê mehê demijmêr heftê êvarî li Otêla Capitol ya li Hewlêrê wê were pêşkêşkirin ji aliyê Zorab Ezîz ve were birêvebirin. Ofîsa Jinê ya ser bi Encumena Niştîmanî ya Kurd li Sûriyê li bajarokê workshopek taybet bi aktivkirina rola jinê li darxist. Workshopî taybet bi bihêzkirina rola jinê roja pênşema borî dest pê kir heta weke îro ê berdewam be. Workshop bi serpiriştiya Tarık Xelef pisporê geştpêdaniya mirovî ji navenda Amerîkî ya navdewletî birêve diçe. Hikûmeta Tirkiye bi nav bangirtinên vîzgeha xwe li navenda Efrîna Rojavayê Kurdistanê vekir. Jêderek taybet ji Efrînê ragihand ku ji serê meha mijarê hikûmeta Tirkiyê vîzgeha BTT ya veguhestina gel û pelan li Efrînê li ser riya Martayê vekir. Nivîzgeha BTT yek ji bi nav û bangtirîn nivîzgehên hikûmî yê Tirkiyeyê fermîne û li şûna mekteb berîd ya kevin li navenda Efrînê hate vekirin. Li bajarê Efrînê Rojavayê Kurdistanê grûpeka çekdar welatiyekî Kurd revand û berv cihekî nedziyar vebir. Li gor agahiyên arkê ku ji 300 mehê ve û welatiyê bin ji 13 vê mehê ve welatiyê bi navê Mezlûm Şêxo ji aliyê grûpeka çekdar ve ji taxa Mehmûdiyê ya Efrînê hate revandin û tanha tû agahî û zanyarî li ser wî tunene. Mezlûm Şêxo ji dayîkbûyê sala 1990 xelkê gundê Hacbelî lê navçeya Şiyê ye. Beriya 10 rojan jî dergehê Hemamê navçeya Cendirêsê ya Efrînê bi Tirkiye re hate vekirin. Lê tanha hîn nirxê berhemên çandiniyê bi erzanî têne firotin û ew yek ziyan gihandiye cotkaran. Tevî raghandina vekirina dergehê Sînûrî navbera Efrîn û Tirkiyê de li hîn nirxê berhemên çandiniyê nixasim zeyta zeytûnan di cihê xwe de maye û bi erzanî tê firotin. Di heştê mijdarê sala 2018 hikûmeta Tirkiyê vekirina dergehê gundê Hemamê yê navçeya Cendirêsê ya Efrînê bi Tirkiye re bi fermî ragihand û li gor hikûmeta Tirkiye ku ew dergeheke bazirganiyê ye û sedem ji vekirinê ji bo liv û tevgera bazirganiyê di navbera Efrîn û Tirkiyê çalak bibe. Lê hîn cotkar û bazirganên Efrînê tu sûd ji wê dergehê nedîtiye û bihêvîne têkeve warê cîbicîkirinê de û bi fermî derxistina berhemên çandiniyê beref Tirkiye ve biçe. Jêdereke taybet ji Efrînê ji arkêra ragihand ku hîn nirxê tenekeyên zeytê bi 14,000 lêreyên Sûrî têne firotin û li hember de bi nirxekî girantir li deverên derdûrê tê firotin. Di heman demê de madaya mazûtê li bazarên Efrînê bihatir bûye. Jêderê tekez kir ku tevî derbasbûna zêdetirî 10 rojan ji raghandina vekirina dergehê Sînûrî lê tanha bazirganan tu sûd ji wê yekê nedîtiye. Ji ber ku biryara qedexekirina firotina berhemên zeytê ji bo derveyê Efrînê hîn cîbicîkar e. Ji destpêka hatina demsala zeytûnan berpirsên Tirkiye yên li Efrînê biryara qedexekirina firotina berhemên zeytê ji bo derveyê Efrînê derxistibû û ew yek ziyaneke mezin gihanda cotkarên Efrînê. Ji ber ku nirxê niha tê firotin têra têçûna guhdana darên zeytûnan ji kirê karker û guvaşgehan û berhevkirin û çînîn û vedana daran nake û bihêvîne di zûtirîn dem de ew biryar were guhartin da ku cotkar bi serbestî û bi dilê xwe berhemên xwe careke din bifrûşin. UNICEF eşkere kir ku di dema çend mehê borî de di encama şer û pevçûnan û tendûtijiyê bi sedan zarokên Sûriyê hatine kuştin. Di daxuyaniyekê de UNICEF eşkere kir ku di dema 9 mehên borî de 770 zarok li Rojalatê Sûriyê hatine kuştin û daxuya kirin ku ev jmare cihê fikar û metirsiyê ye. Herwiha UNICEF got ku di dema 7 salên şer di Sûriyê de heta weke niha jmareya zarokan vî awayî zarok nehatine kuştin û daxwaz ji tevaya aliyên peywendîdar kirin ku jiyana zaroktiyê û zarokan biparêzin.
نتوین یگرتی هشیار دا کل سوریه کاریستکا مرووی و رو بدده و بتایبت لباجار حلب ادلب و حمای فرحان حق بردفک امیندار گشتی نتوین یگرتی راگهان کو بردوام بونا شر لنافچیان لحلب ادلب و حمای نابرا چکدارین رژیم اسد و چکدارین گروپین چکدار ده نیشانک مترسیدار جبو پیش روژه هر وها حق دازانین کد انجام شر و پفچونان ده بردوام خلق در بدر و پنابرد بین و گود اگر روش بوی آوای بردوام به کاریست کامرووی کو سنور جیر نای و درست ببه. وزارت بروانی روسیا راگهان دچن مهندبوری ده 270,000 پنابر سوریه جوالات هریمی و جیران سوریه و گریان سرمال و ملکین خواه و اوجی جبرکو اولهی و آرامی لسوریه بربلاف بویه. دجوینکا کمالیا گشتیا نتوین یگرتی ده نونر رژیم اسد و نونر اسرائیل گوتنین تند آراستی هفکرین. بشار الجعفری نونر رژیم اسد دجوینا کمالیا نتوی یگرتی ده راگهان کو اوه بخوشی سروریا جولان وگرینن و لهمبر دان بیدان اسرائیل برسوا ویدا و گود کو بتو آوائی که اسرائیل جو جولان و ناکشه. هروا جعفری گود کو اف گوتنا نونر اسرائیلی تکزیل سر نپابندبونا اسرائیلی ببریارین ناو دولتی دکه و نتوین یگرتی پروژه یک درباری روشا جولانی ده آماده کریه و امریکا بنخیر لهمبر پروژه نتوی یگرتی دنگ دا. ترکیه توربونا خود دیار کرد درباری وینین لشکرین امریکی لگل چکدارین پیده لکردستان سوریه و هیوی کرد که امریکا سوزین خواه بجهبینه و هماهنگی خواه لگل پیده راوستینه. ترکیه رخنهین مازن لامریکا کرد پشتی بلافبونا هندک وینین تایبت این برپرسن لشکری امریکی لگل چکدارین پیده لکردستان سوریه و هیوی کرد گو اف هماهنگی ادنابرا وانده وره راوستاندن. دی بشداریا خوده دی کنبندا اولهیا ناو دولتی ده لکندای وزیر بروانیا ترکیه خلوصی آکار درباره بلافبونا وینین هزین امریکی لگل چکدارین پیده لکردستان سوری راگهانده گو اوینه جه نخوشیه الجموان هروها وینه ارتشا امریکی لجمگل ترکیه رشدکه و ام هیوید کن گو امریکا هماهنگیا خو لگل پیده راوستینه وکی گو سوز دایمه آکار سربار کرو گوت تفی گو لبو تفگر داعشه حتی آستکی باش هاتی راوستاندن لسوریه لی امریکا بردوام دشاندنا چکان جبو چکدارن پیده و اویک لجمع نای قبول کرن و تجاران امراضی نابن گو تیرورست لسر سینوری مهبن اف آخفتنن آکار تین پشتی راگهاندنا شاندر ناو دولتی جبو سوریه جیمز جیفری گو پیده بشکش پارتیا کارکرین کردستانه و اویک کشه کش امریکا را درست کریه به تایبتی دشار داعشه ده و امریکا نرخوه کشی دایه. پشتی سربست بردانا ترکیه قصه امریکی را پیواندین دنافبرا وانده هندکی باش بو گود انجام ده دورین هفبشین امریکی ترکی لمن بجی هاتن بریفه برن و گفن ترکی بدر باسبونا دورین کردی لکردستان سوریه بهتر بون. لپارێزگا هەمایێژی د ئەنجاما شەر و پەفچوونان ده دنابەرا چەکدارên گروپên ئیسلامی و چەکدارên rejîma Esed bi dehan ji çekdarên rejîma Esed hatine kuştin. Rewangeha Sûriye ya mafê mirovan ragihand ku şeva borî lê parêzgeha Hemayê çekdarên grûpên îslamî êrişî çekdarên rejîma Esed kirin. Di encamê de herî kêm 22 çekdarên rejîma Esed hatine kuştin. Rewangeha Sûriye ya mafê mirovan dazanîn kojdema korêkeftin navbera Rûsya û Tirkiye de derbarê Idlibê hate kirin, ev cara yekem e şer û pevçûn bi vî awayî rû didin. Rusya êrişî rola Amerîkî li Sûriye kir û wan bi veşartina terorîstan bi karanîna çekên kîmawî li Sûriye tometbar kir.
بردفکا بناوی وزارت دروا یا روسیا ماریا زاغاروفا را گهاند که هیزن امریکی ین کل سوریه دمینن جارک دن ایریشن اسمانی بگازا فوسفوری لسر پاریزگاه دیرا زوره لی روجهالات سوریه کرن. زاغاروفا هروها تکس کر که اف نجارایه که اف پیمانیا ناو دولتی بسرکشی امریکا بچکن قدغکری لسوریه ایریشان بکاتینه. بریان هاجی وزارت دروا یا روسیا امریکا به وحواندنا در دور 6000 چکداری لکم پارکبان تومتبار کربو. هجده سال سرکوچا داوی هنرمند احمد کایا را در باز بین. کارو خباتا هنرمند احمد کایا یا هنری دوی راپورتی ده. Kani dherki Kani dherki Ukrovan dichu هنرمند کرد احمد کایا 28 جوتمها سال 1957 دایک بویه. جدورا ادامیان یا باکوره کردستانیه. 4 براین احمد کایا هنه و کایا یه هری بچوک دناف براین خودیه. هنرمند کرد گلک ستران به زمان ترکی تومار کرنه و جبر نیازاوی ده درخستنا البومک کردی جعالیه اولکاریا ترکیه و هاته خواستن و راستی آستانگیان هات نچار بود سال 1999 ده دما بری خدای فرانسای جارا کدن و نگر ترکیه و لوی دره جیان خود در باز کرد. یکمین آهنگ تیده بشدار بو لروژا کارکران ده تمن 9 سالی ده بو و یکمین استران به کردی گوت و کلیپ چکر استرانا هنرمند روجاوای کردستان استرانا کاروان یه هنرمند خوشناو بو. هنرمند احمد کایا ده آهنگ که ده گوت که او ده استران خواه به کردی ببیجه لی او یک بوجه نرازبون بشدارین ترک و پشتره تبلیهویک دوی آهنگ ده جبر اخافتنا هنرمند احمد کایا چه بو. جبر کو از کردم دکاستا خویا بده از استرانک کردی بخوینم و کلیپک جیره بکشینم و از دزانم گو کسین خودان جگر دوی کلیپ بوشینن هنه اگر نوشینن جی از دزانم گو چاوا اوی بگل ترکیه را حساب خواب ببینن. غیلور برپرسکی تلویزیونی تنه با آخوه ویدو آویتمه هنرمند احمد کایا 16 مجدار سال 2000 جبر کلیزک دل جیانا خوش دست دا به گورستان قدرگرانان یا فرانسای بخاکات سپارتن و تانها دنگی وی و هست و هلوستین وی دناف هنرمند مزن ده جه خواه گرتیه. بولتنا ما ابداوی هات سپاس و تماشا کر بینت خوشیده.